السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ واپسی دا سفر ہے تے حسب وعدہ خبراں دی اپڈیٹ تہاݙے نال میں سانجھی کریندا ڄلاں۔ اڄ دی سب توں وݙی خبر اسلام آباد دے وچ چیف جسٹس پاکستان دی تقرری دا نوٹیفکیشن ہے، جیڑھا وزارت قانون نے جاری کر ݙتے۔ سب توں وݙی خبر وی ایہا رہ ڳئی ہے اڄ۔ تے نال ہی سپریم کورٹ دے وچ میل ملاقاتاں تھیاں۔ اے خبر وی آئی کہ چیف جسٹس قاضی فائز عیسیٰ دی جسٹس یحییٰ آفریدی نال ملاقات تھئی ہے ݙو واری۔ ہک واری سویرے کورٹ روم شروع تھیوݨ توں پہلے راہداری دے وچ، ول ہک دفعہ عدالتی کارروائیاں مکمل تھیوݨ دے بعد وی انہاں دی ملاقات تھئی تے ججاں نے ہک ݙوجھے کوں مبارکباداں وی ݙتیاں۔ خیر، اے خبر وی آئی کہ ایوان صدر وچ 26 اکتوبر کوں نویں چیف جسٹس آف پاکستان دے اوتھ ٹیکنگ سیریمنی سانگے تیاریاں وی شروع کر ݙتیاں ڳئن۔ ایں حوالے نال سپریم کورٹ کوں آکھ ݙتا ڳئے کہ او اپݨی لسٹ مہیا کرن اپݨے مہمانیں دی، تے او لسٹ وی او لسٹ وی کل تک شاید سامݨے آ ویسی۔ تے نال ہی ایوان صدر ولوں باقی لوگیں کوں وی دعوت نامے ارسال کیتے ویندے پئن۔ ملاقاتیں دے حوالے نال ہک جیڑھی اہم خبر ہئی، او اے ہئی کہ جسٹس یحییٰ آفریدی دی جسٹس حسن اظہر رضوی تے جسٹس شاہد وحید نال وی ملاقات تھئی ہے۔ ایں توں علاوہ ایویں اشارہ کراس کیتی ڄلوں۔ ہک خبر اے وی ہئی کہ جسٹس یحییٰ آفریدی اپݨے عدالتی سٹاف کوں بریفنگ واسطے سݙے تے نال ایویں ہی اٹارنی جنرل پاکستان دی وی جسٹس یحییٰ آفریدی نال ملاقات دی خبر ہئی۔ اٹارنی جنرل جسٹس یحییٰ آفریدی کوں چیف جسٹس پاکستان بݨݨ تے مبارکباد ݙتی تے چیف جسٹس پاکستان آوݨ آلے نے اٹارنی جنرل دا شکریہ ادا کیتا۔ ݙوہاں وچال عدالتی امور تے گفتگو کیتی ڳئی ہے۔ ایں توں علاوہ اٹارنی جنرل پاکستان جسٹس قاضی فائز عیسیٰ نال وی ملاقات تھئی ہے تے عدالتی امور دے اتے ڳالھ مہاڑ تھئی ہے۔ اے ہن خبراں کجھ عدالتی حوالے نال۔ تے باقی خبر اے ہئی کہ اڄ سابق چیئرمین پی ٹی I جناب عمران خان دی اہلیہ بشریٰ بی بی the توشہ خانہ 2 کیس دے وچ درخواست ضمانت منظور کر گھدی ڳئی ہے، لیکن صورتحال اے تھئی ہے کہ انہاں دے روکار جاری نہیں تھی سڳی، جیں پاروں انہاں دی اڄ رہائی ممکن نہ ہوسی، کیونکہ ایف آئی اے عدالت دے جیڑھے جج ہن، ہک جج چھٹی تے ہن تے ٻئے جج دی طبیعت خراب تھی ڳئی، او وی جلدی چلے ڳئے ہن۔ تے ہک خبر اے وی ہئی کہ ڈیوٹی جج ولوں وی انہاں دی درخواست روکار جاری نہیں کیتی ڳئی۔ ݙیکھو، معاملہ کل تے پڄ ڳئے، کل پتہ لڳسی کہ او انہاں کوں اجازت ملدی ہے، رہائی تھیندی ہے، نہیں تھیندی ہے، کل سامݨے آ ویسی۔ اے تاں ہئی عدالتی حوالے نال خبر۔ تے نال جیڑھی ٻی اڄ اہم ترین خبر ہئی، او ہئی خیبر پختونخوا اسمبلی چوں۔ خیبر پختونخوا اسمبلی نے اڄ ہک اہم ایویں آکھو قانون پاس کیتے، او اے ہا کہ جانوراں تے تشدد دے حوالے نال تے بار برداری کیتے استعمال تھیوݨ والے جانوریں تے ظلم جیڑھا کیتا ویندا پئے، انہیں دے حوالے نال ہئی کہ انہاں کوں جیڑھے ایں عمل وچ ملوث ہوسن، انہیں کوں سزائیں وی ݙتیاں ویسن تے انہاں تے جرمانے وی بھاری لاتے ویسن۔ اے ہک اہم قانون سازی ہئی جیڑھی اڄ خیبر پختونخوا اسمبلی اچ تھئی ہے۔ ایں حوالے نال جیڑھی ٻی تجویزاں ہن، او کجھ ایویں ہن۔ ویسے تاں میں ݙسیندا ڄلاں، خیبر پختونخوا دے وچ جانوریں دی فلاح تے بہبود دا بل مجریہ 2024 پاس تھئے، جیندے تحت جانوریں تے زیادہ ٻوجھ پاوݨ تے انہاں کوں تکلیف ݙیوݨ آلیں کیتے 3 ماہ قید تے 50,000 روپیہ جرمانہ تجویز کیتا ڳئے۔ جانوریں تے تشدد یا ولا ہک واری ول تکلیف ݙیوݨ تے انہاں دی سزا 6 مہینے تے جرمانہ 1 لکھ روپیہ تک ودھ ویسی۔ ایکٹ دے تحت جرم دی سماعت جوڈیشل مجسٹریٹ درجہ اول کریسی۔ نقل و حمل دے دوران آرام دہ تے محفوظ جاہ تے جانوریں کوں نہ رکھیا ویسی تاں اوندے اتے وی سزا ہوسی۔ تفریح کیتے جانوراں کوں آپس وچ لڑاوݨ والیاں واسطے وی سزا مقرر کیتی ڳئی ہے۔ جیڑھی سزا تجویز تھئی ہے، او ہے 3 ماہ قید۔ ایویں ہی مستند تے لائسنس یافتہ ڈاکٹریں توں علاوہ کہیں ٻئے بندے کوں جانوریں دی سرجری دی یا انہیں دے آپریشن کرݨ دی اجازت نہ ہوسی۔ جانوریں دے حقوق نال متعلق کہیں وی ڳالھ کوں لکاوݨ دی صورت وچ مالک تے 10,000 روپے جرمانہ تے 3 مہینے قید دی سزا تجویز کیتی ڳئی ہے۔ ایں توں پہلے جانوریں تے ظلم تے روک تھام کیتے 1890 دے ایکٹ دے تحت سزائیں ݙتیاں ویندیاں ہن۔ اے ہک اہم قانون سازی ہئی جیڑھی اڄ خیبر پختونخوا اسمبلی اچ تھئی ہے، میں تہاݙے نال سانجھی کیتی ہے۔ اے ہن ایویں اڄ دیاں چھوٹیاں موٹیاں خبراں۔ ٻی جیڑھی اہم خبر عدالتی حوالے نال ہئی، او ہئی خیبر پختونخوا بار کونسل، پنجاب بار کونسل، مختلف اضلاع دے بار کونسل، خاص طور دے اتے کرک، ڈیرہ اسماعیل خان تے ایویں بہاولپور، اسلام آباد تے انہاں بار کونسلاں ولوں چیف جسٹس پاکستان دی پوسٹ واسطے جسٹس یحییٰ آفریدی دے تقرر دا خیر مقدم کیتا ڳئے۔ یہی اپڈیٹ۔ کل وی ایویں تہاکوں اپڈیٹ رکھسوں۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔